السلام علیکم فرینڈ، زیم ستار سرور عبداللہ تاجکو، امید لرم کو لو رو چوڑا و ٹک ٹاک ایزم شکر دے رو چوڑا و ٹک ٹاک ایم نو ننننی ویڈیو زمین دو جنگی اہود پارا کرا دا مونگ غریب جنگی اہود تا دل کچی نبی علیہ السلام غاخن مبارک شہیدان شیو او کافر پی دا شان عملہ کڑی و دا آغا جنگی اہود دی چی آغا آغا صحابہ تو ویدو چی تاسو چې در تمانی ویدونه نبرا کوزی ری او اوی اغا مالی غنیمت لرا کشو کافر و پیرشان عمله وکلا او دیر صحابم پکی شهیدان شو او در نبی علیہ السلام غاخن مبارکم پکی شهیدان شو دا اغا جنگی احود دی او تا خلق باز قتل دی او تا هم خیجو ورزو آسو اور تخریجو دا جنگی آگو دی حدیث اکی نبی علیہ السلام غاخن مبارک شہیدان شویو هم خیج دی تا پاس کسان ورتا هم را خیجی دا چنگی آهود دی دا چنگی آهود خورو ندی دار جین یہود جماعت دار جین یہود غرون نتی دا جین یہود دے نا خلق آفتی ناستی بکی مسجد نبی مناریخ کاری دا یو متنزی دا عمر لری نزی دا جنگی آمد امید لرم چه ننه ویڈیو بستاس و خوشی بیوی نو دا سی تاریخی زینو خیستو زینو دا پارا زمونگا ویڈیو گانو کتلو دا پارا زمونگا چینل سسکرائب کئی عبداللہ تاجک میلاد چکم ملگو نوی سسکرائب کڑی اگر چینل سسکرائب کئی بیل آئیکن بارد فریس کئی زمونگ نوی ویڈیو تاسو تا پاسانے میلاوی کی اخبر زاندیر خیال ساتھ اخبر بور عبداللہ تاجک لور پی اجازت دا اللہ فامان